Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. محبت آ ميراث اسان جي محنت آ ميراث اسان جي. مان هاڻي سوڀاري کان پنهنجو پلاند وٺندس. توکي اجازت ڏبي، ضرور ڏبي، پر صرف ٻه ڏينهن ڇڏ. ادا ليما هاڻي ڇا ٿيندو؟ ادا کٻڙ تون رڳو ان ڳالهه تي سوچ ته صادق جي نه بچل خانن وٽ ڇڪيو ته پوء ڇا ٿيندو؟ جي نه صادق ليمي ۽ کٻڙ کي اسان جي مٿان شاهد ڪري بيهاري ته پوء؟ يار بادشاهه ماڻهو آ پيراڻا. هاڻي ان گدڙ جي شاهديء تي ڪير اعتبار ڪندو؟ جيڪر گدڙ جي مٿان نه ڀلو سائين رکن ته پوء؟ ان جو مطلب ته بچل جي ڳوٺ وارن ۾ ايتري همت اچي وئي آ جو هو ڪرم خان جي ماڻهن مٿان گهيرو ڪن ها. تمام جلد اهو بچل اچي توهان جي در تي پنهنجي زندگي جي خيرات گهرندو. ڊراما سوپ سيريل ميراث جا تمام ايپيسوڊز ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. ميراث اسان جي.